السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا أطيعوا الله ورسوله ولا تولوا عنه وأنتم تسمعون۔ ولا تكونوا كالذين قالوا سمعنا وهم لا يسمعون۔ إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون۔ ولو علم الله فيهم خيرا لأسمعهم ولو أسمعهم لتولوا وهم معرضون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بیل ءُ بچاں، شہبانکیں مات ءُ گہاراں۔ ادا نوں مسلمان ءَ را آئی ڈبہ ءُ ذمہ واری ءِ حقیقت پیش دارگ بیت ءُ آ اش انت کہ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ۔ او ہما کساں کہ شما گوشت کہ ما ءُ ابو جہل یک پیم نہ ایں، ما ءُ عبداللہ بن ابی یک پیم نہ ایں، وتی مومنی مدعی ات، گڑا شمئے مومنی شمارا اے کاراں پہ فرمائیت، شمارا اے کارانی سرا ببارت، گر کنت ءُ بارت شمارا۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ، اولی خبر اللہ ءِ فرمان بری۔ اللہ ءِ فرمان بری، آئی تمام حکم ءُ فرمانانی سرا کہ آئی نازل کرتگ وتی رسول ءِ سرا۔ ءُ رسول ءِ فرمان بری اللہ ءِ بندگی۔ رسول شمارا پہ وتی ذات ءَ ٹیکم ءُ کولاڑے جنگ نہ پرمائی، زمین ءِ شومگ نہ پرمائی، پس ءُ مال ءُ گوک ءُ تجارت نہ پرمائی۔ رسول شمارا داں۔ جی ہاں۔ رسول شمارا ہما خبر ءِ حکم ءَ داں کہ اللہ شمارا فرماتا۔ گڑا اللہ ءِ حکمانی بابت ءَ رسول ءِ اطاعت شمئے سرا فرض۔ ولا تولوا عنہ، ءُ چہ رسول ءِ خبرانی گوش دارگ ءُ عمل کنگ ءُ آئی ہمراہداری ءَ وتا پشتا مدارے، پشت مان مدئے تو مرے، بیا دیما کنزے، دیما کنزے۔ یا ایھا الذین آمنوا گوشگ ءَ اللہ پاک۔ آ روچا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا اللہ ءِ اے مبارکیں فرمان نازل بیت، دیما صحابہ کرام نشتگاں، اوس، خزرج، قریش، بدوی، دور ءُ نزیک، دیم پہ دیما ہماینا اللہ ءِ ارشاد گوش دارگ بوگا کہ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ۔ لیکن او مسلمان، اے اللہ ءِ حکم تا دنیا ءِ سرا آؤکیں آخری انسان ہم ہمیش، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ۔ ءُ پشت مان مدئیت چہ اللہ ءِ فرمان ءُ اللہ ءِ رسول ءِ اطاعت ءَ، وانتم تسمعون، ہمے حالت ءَ کہ اللہ ءِ رسول پہ شما بیان کنت ءُ شما اشکنگ ءَ۔ اللہ ءِ رسول ءِ پشپد ءِ مردم، اللہ ءِ رسول ءِ وارث پہ شما بیان کننت ءُ شما اشکنگ ءَ۔ گڑا اطیعوا اللہ رسول۔ اے کار بکنے، اے کار مکنے۔ ولا تکونوا کالذین قالوا سمعنا۔ آ مردمانی پیما مبے کہ گوشتش، ہاں، ہاں، ما اشکت۔ عبداللہ بن ابی، منافقانی ایدگہ گل ءُ گروہ مردم، آدگہ کافر، نزیک دور تمام۔ ہاں، ہاں، ما اشکتا، ما اشکتا۔ فرمان کہ اے بس نہ انت۔ آ مردمانی پیما مبے۔ شما یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ ورسولہ ءِ سر پابند بیت، بلے اے پیم پدا نہ کنیت۔ کہ آ مردمانی وڑا مہ بیت کہ گوشتش ما اشکت، بلے حقیقت اشے کہ آیاں نہ اشکتا۔ وهم لا يسمعون، آیاں کدی اشکتا؟ کجا اشکتا؟ اشکنگ قبول کنگ انت۔ آسے گورا روگا آیاں، تو انگو آسے کرودگے کپے مرے سچے۔ ہاں، ہاں، من گنداں، من گنداں، بلے انگت تچان تو روشی مانا ایشیں کہ آرا سچگی و بریجگی ہیں۔ فرمان کہ ان شر الدواب عند اللہ۔ اے زمین سر بازیں ساہدارے اللہ پیدا کرتا کہ روگ و آیگا ہیں، یکی انگو، یکی آنگو۔ یکے مزنیں، یکے کسانیں، یکے سک مزنیں۔ اے کلیں دلوت و ساہدار و زمین سرا رہندہ، روک و آوک، چہ اے تمام انانی تہا فرمانے کہ ان شر الدواب، سلتریں، بدتریں، گندتریں دلوت و حیوان کئیں؟ الصم، اللہ دربارہ البتہ۔ ان شر الدواب عند اللہ، کہ اللہ دربارہ سک خراب ہے۔ آ دلوت و آ چرپاد کجام ہیں؟ الصم البکم۔ ہما کر و گنگ کہ اللہ خبرہ گوش نداری تو اللہ گپا نزوری۔ و ترا کر و گنگ و کور کرتو ہچ نزان کہ چی بیت چی نبی۔ الذين لا يعقلون۔ یعنی، سبب ہمشی کہ آ وتی عقل کار نہ بند۔ پہ دنیا ء دروچی تنوبی ء وت پہ مرگ دیں و آخرت ابدالابدی عیش، عشرت، وشی کہ ہچبر آرا پریشانی گون نیست، آئی بابت بے ترانگ ء۔ پہ ناجائزیں مال، دولت، زندگی، وقت، فرصت، ہرچی ندر۔ پہ جائزیں دو رکعت نماز تباہی۔ اللہ راہ وتی نزیک و گورے، کش و گورے ہما مردمانی کہ آئینی حق اللہ تئی سر اشتہ۔ چہ آیاں بے خبر، بے ترانگ۔ شرکا، کفرا تیز و تیار۔ اللہ وحدانیت کارانی بابت پادی لنگ، چمی کور۔ فرمان کہ گڑا ہمشن کہ لا يعقلون، وتی عقل کار نہ بند۔ ولو علم الله فيهم خيرا لاسمعهم۔ اگر اللہ کہ ہر چیز علیم و خبیر ہیں، اگر اللہ شانی تہا خیر بدیستیں، گڑا اللہ ہمے پیم کرت کہ آ اللہ توار گوش بدار۔ بل فرمان کا کہ ولو اسمعهم لتولوا، اگر اللہ ایشانا ہما ہمتا بدنت کہ برونت و گوش بدارنت اللہ قول و کلام گوش دارنت، بلے لتولوا وهم معرضون، پشت مان دینت و ہنچی پیمی رونت کہ آیانا قبول نہ انت اللہ حکم و فرمان۔ آیانا کلمہ لا الہ الا اللہ قبول نہ انت۔ آیانا کلمہ لا الہ الا اللہ حکم و شریعت و نظام و قانون قبول نہ انت۔ گوش اش نہ۔ اللہ فرمان کن کہ اے پیمیں مردمانی پیما مہ بیت۔ چون بہ بیت؟ اطیعوا اللہ و رسولہ۔ گڑا شمئے ایمان برابر انت، گڑا شمئے ایمان قوی انت، گڑا شمئے ایمان شمئے کارا کیت۔ گوں ہمے دانکا مرچی فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔